ماشاءاللہ، مستری ہے فاروق۔ واہ جی، واہ۔ کافی سارے یار دوست سوچیندے پئے سن، اوہا سبزی کیڑھی ہے، تے اوندا نالا ہݨ میں چیندا پیاں، اوہا سبزی ہے کھمب۔ اڄ میں آیا وداں ریگستان دے وچ، سبزی ڳولیندا وداں۔ اوہا سبزی کیڑھی ہے، تساں دوستو ݙکھیساں تساں کوں سبزی۔ یار دوست آکھسن کہ ریگستان دے وچ یار کیڑھی سبزی ہے، کیونکہ اے تساں اے سارا ریگستان ݙیکھ سڳدے وے۔ اے ٹوٹل ریگستان ہے، جیݙے کہ چوطرف ریگستان ہے۔ اے ریگستان دے وچ میں سبزی تساں ڳول ݙکھیساں، ٹھیک ہے نا؟ سبزی اوہا تھیندی بارش دی وجہ کنوں ہے، انشاءاللہ میں ڳولیندا وداں، اللہ کرسی لبھ پوسی تے میں تساں کوں ݙکھیساں۔ دوستو، ہکڑی ڳالھ ضرور ہے، خدا دی قسم تے شہر والے آہدن کہ خوبصورتی اساں کنے، لیکن جیڑھی دیہات دے وچ خوبصورتی ہے نا، اللہ دی قسم ہے، وستیاں دے وچ اتنی شہر کیا کتھائیں وی کائنی ہے۔ موسم ݙیکھ سڳدے وے تساں، بارش دی وجہ نال ایڑا تھی ڳیا کشمیر، سبحان اللہ، ماشاءاللہ۔ الیکشن کراوݨ بھل ڳیم۔ ہیلو دوستو، السلام علیکم۔ تساں ݙیہدے پئے YouTube channel and Facebook page Akram Pakistan daily vlog. دوستو، جئیں لائک فالو نہیں کیتا، او جلدی جلدی لائک فالو کر گھنے تے یوٹیوب تے ونڄ تے سبسکرائب بھی مار گھنے۔ تے اڄ ویڈیو تھیوݨ والی ہے چس والی، VVIP۔ تو اساں رات پارٹی کیتی ہاسے، لیکن غریباں دی کیڑھی پارٹی، ول بھی اے یار جو کو حال آ پارٹی کیتی ہاسے، اساں دوست ہاسے پنج چھ ڄݨے، اوہے کلپ بھی میں اے ولاگ دے وچ سٹ۔ دوستو، تے اساں ساری سنگت ہے، فاروق، صنم، اسلم تے فرمان، حیدر، ابا سالیوں، سارے رل تے اساں اے بݨائی ہے مرغی، ماشاءاللہ۔ مستری ہے فاروق، اے کھاندے وے کھیرے وغیرہ، روٹی شوٹی پئی ہے۔ ماشاءاللہ، خوشبو تاں VIP آندی پئی ہے، ٹیسٹ کرݨ نال پتہ لڳسی کی ہے۔ بسم اللہ پڑھی ڳئے، ہݨ ٹیسٹ ہی کریندا پیا صنم۔ ہاں صنم۔ واہ جی واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بݨاوݨ والا تاں فاروق ہے نا، ماشاءاللہ، ٹائٹ بھاڄی بݨیندا، کیونکہ اے ساری مانی الحمدللہ سارے بندے کھا ڳئے۔ تے 2 کلو مرغی آئی تے اپݨا 3 کلو ہن کھیرے تے 20 مانیاں ہن، ست بندے کھا ڳئے تے ہݨ کشتہ ݙیندا وے صنم۔ کافی سارے یار دوست سوچیندے پئے سن، اوہا سبزی کیڑھی ہے، تے اوندا نالا ہݨ میں چیندا پیاں، اوہا سبزی ہے کھمب۔ کیونکہ کھمب ایڑی خوبصورت سبزی ہے، ماشاءاللہ، کھاوݨ دے وچ وݙی چس آندی ہے۔ تے یار اللہ کرسی، میں یار ڳولیندا وداں، اللہ کرسی لبھ پوسی، میں تساں کوں ݙکھیساں کہ کھمب دی سبزی کیویں بݨیندی ہے اینڈ کیویں کھویندی ہے، چس ایسی یا کون سی۔ اللہ کرے صرف او لبھے سہی۔ دوستو، اے تساں ݙیکھ سڳدے وے پاور پلانٹ، میں زومنگ کریندا پیاں۔ ایہو یار پاور پلانٹ اللہ دی قسم تے اتنا یار خطرناک کہ ماݨاں دیاں یار زندگیاں برباد کر چھوڑیاں۔ ننڈھے ننڈھے ٻال جیکے بھی ایندے نزدیک ہن، اوہے بیمار رہندن، کیونکہ اے اتنی کنی دھپ ݙیندا ہے نا کہ ڳالھ نہ پچھو۔ ڳولا دوستو میری جاری ہے، میں سبزی ڳولیندا وداں۔ اچھا دوستو، تو سبزی یار اوہا میکوں نہ لدھی، کیونکہ یار ݙوجھا ݙینہہ بارش کوں تقریباً 2، 3 ݙینہاں کنوں، 4 ݙینہاں کنوں بعد اوہا سبزی تھیندی ہے۔ تے یار جیڑھے فصل جھلی کھڑن، انہاں کوں میری گزارش ہے کہ یار ول سومر تے بارش ݙسی پن، تساں فصل اپݨا جلدی جلدی چا گھنو، کیونکہ یار ہݨ بھی بارش جیکا ہے نا فصلاں دے لائے وݙی خطرناک بارش آئی۔ تے ول اللہ مالک، روزی دا ضامن اللہ ہے، لیکن ہݨے جیڑھی پئی ہے نا، اوہا جلدی جلدی تساں سومر تے کڈھا گھنو، کیونکہ بارش اے تقریباً 2 ݙینہہ ݙسی پن سومر کنوں بعد دے وچ۔ جیکے بھی اساݙی ویڈیو ݙیکھدن، انہاں کوں یار گزارش ہے کہ اساݙے چینل کوں لائک، فالو، سبسکرائب تے کر چھوڑو یار، کمنٹس کیتا کرو، کیونکہ تساں کمنٹس کریندے وے تاں اساݙی حوصلہ افزائی تھیندی ہے کہ یار بندے اساں تے کیا رایا ݙیندے پن۔ اگر تساں میری ویڈیو ݙیکھدے پئے وے تاں تساں کمنٹس کر چھوڑیا وے، میری ویڈیو کیویں تساں کوں لڳی۔ پٹرول دا تاں دوستو خانہ خراب تھی ڳیا، اللہ دی قسم تے اتنا پٹرول مہنگا تھی ڳیا نا، ڳالھ نہ پچھو۔ اوݙوں بھی سستا کر چھوڑیا سرکار، 80 روپے لایا تے انہاں پٹرول پمپ والیاں ہکڑا روپیہ بھی کونی لایا۔ ساڳی ریت چلدی پئی ہے یار، کیݙوں سستا تاں نہ تھیا، ول بھی اوہا اساں کوں ݙیندے پئن، 480 روپے ݙیندے پئن، او ہݨے بھی 80 روپیہ لتھا ہے، ول بھی 480 روپے چلدا پیا۔ دوستو، تاں ہر چیز مہنگی ہے، ہر چیز۔ تے کݨک the rate تساݙے سامݨے، کݨک the rate ٹھپ بھی کونی ہے۔ ڈیزل مہانگا تھی ڳیا، پٹرول مہانگی تھی ڳئی، کھاد مہانگی تھی ڳئی، لیکن ہݨ اگر کݨک the rate چاڑھے نا تاں ول مڑائی جیکو کسان ہن انہاں دا کجھ مڑائی گزارا تھی ونڄے، لیکن کݨک the rate کونی ہے، صرف ڈیزل ائوں پٹرول دا، کھاد، دوائی وغیرہ انہاں دا قیمت اتے ہے۔ یار کیا ہے، پتہ نہیں کیا چلدا پیا۔ دوستو، تاں ہݨ کریندے پئے اینڈ، انشاءاللہ ملسوں نویں سٹوری نال اینڈ نویں ولاگ نال۔ فرینڈز یار، تساں کمنٹس، لائک، فالو، شیئر کیتا کرو تاں تساݙی مہربانی تھیسی یار، کیونکہ اساں تساں کوں VIP شئیں ݙکھیندے ہیں تے نویں نویں لوکیشن ݙکھیندے ہیں۔ تاں یار لائک تاں بݨدا ہے، فالو بھی بݨدا ہے، سبسکرائب یوٹیوب تے ونڄ تے لنک ݙتا ہے ڈسکرپشن بایو دے وچ تے یوٹیوب دی، تے تساں سبسکرائب تے لائک کیتی ونڄو، مہربانی، شکریہ۔